السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غليزان. مرحبا بالجميع. كما درت التقويم الأولى متوسط والسنة الخامسة والسنة الثالثة نحط تقويم السنة الرابعة. داكوغ، هذا فرض الكاتريام اني بريمير باش من بعد نكملوا الدروس تاعنا وان شاء الله. كل مره ندير لكم تقويمات، كل مره ندير لكم فروض. غير صبروا عليا برك، الانترنت راها سورتو في الليل راها حابسه بزاف. دونك الله يعطيكم الصحه، قعدوا معايا نقراو التكست مع بعض ونشوفوا لي كيستيون. لو تكست: مون كارتيer. مون كارتيer الحي تاعنا، حينا. Je suis Salim. Je suis Salim. أنا سليم. Je suis le camarade de Nadir. أنا صديق نادر. J'habite le quartier ديدوش مراد. أسكن في الحي ديدوش مراد. En face du jardin. مقابل الحديقة. À côté de la poste. بالقرب من البريد. Et pas loin de la mosquée. وغير بعيد على المسجد. Dans mon quartier, il y a aussi une école. في حينا يوجد il y a aussi يوجد أيضا مدرسة. Des magasins محلات. Et une salle de sport وقاعة رياضة. نعاود نقرأ. Je suis Salim. Je suis le camarade de Nadir. J'habite le quartier d'Idouche Mourad. هنا كتبناه بالماجيسكول parce que c'est un nom propre. En face du jardin, à côté de la poste et pas loin de la mosquée. Dans mon quartier, il y a aussi une école, des magasins et une salle de sport. نروحوا للأسئلة نقراوها مع بعض. La première question: choisis la bonne réponse. اختر. choisis. اختر la bonne réponse. الجواب الصحيح. لازم هذه الأسئلة تحفظوها، تفهموا المعنى تاعها، كي تشوفوها مرة أخرى تعرفوها. choisis la bonne réponse. Salim habite. Salim habite. A. أحمد زبانة. B. 8 mai 1945. C. ديدوش مراد. أنا نروح نحوس في التكست على سليم habite ونشوف وين نختار الجواب الصحيح. Question 2. Réponds par vrai ou faux. Vrai صحيح، faux خطأ. Réponds par vrai ou faux. يعني لي فراز اللي يعطوهم لي نشوفهم في التكست، إلا صبتهم ندير vrai وإلا ما صبتهمش ندير faux. Salim est le cousin de Nadir. Salim est le cousin ولد عمه ولا ولد خالته de Nadir. Salim habite en face du jardin. Dans ce quartier, il y a aussi une pharmacie. Dans ce quartier ou là dans le quartier de Salim, il y a aussi une pharmacie. نروح نشوف إلى vrai ou faux. Question numéro 3. Relève du texte. Relève هي استخرج. لو كان يقول لك donne أعطيني من عندك، بصح كي يقول لك relève استخرج من النص. relève du texte. Un nom propre. un nom commun. وهذا درت لكم فيديو عليه، روحوا شوفوا الصفحة تاع الكتاب، تشوفوا في أم يقين تلقاو. نحوس على un nom propre في التكست ونكتبه، ونحوس على un nom commun ونكتبه. روحوا question 4. complète. أكمل. complète أكمل. لازم نعرف بلي choisis هي اختر، répond جاوب، relève استخرج، complète أكمل par un adjectif possessif. les adjectifs possessifs قريناهم اللي هما وقرينا singulier. نروحوا من بعديها ندير الدرس ان شاء الله، خاطش نتوما تقلقتوا على التقويم والدرس هذا مازال ما درتوش. هذا دوك من بعد نديرها لكم وتفهموه بوسيسيف. دوك هنا في التصحيح نفهمها لكم. Numéro 5. Écris les verbes entre parenthèses au présent normalement, au présent de l'indicatif. D'accord? Salim, être le camarade de Nadir. Il, avoir une belle maison. عندنا être وعندنا avoir. نكتب هاد les verbes au présent de l'indicatif. 6. Complète. Le stade. les. أكمل. عطاني le عطاني les. شو لازم ندير له؟ عطاني un quartier عطاني des. سما أرجعت des. أي هنا واش لازم ندير؟ ونشوفوا مع بعض la production écrite. Alors la production écrite يقول لك à ton tour dis où habites-tu.
احنا في التكست شفنا بلي سليم يسو بريزونتا روحه وقال وين يسكن. دروك اتون تور دورك انت، الدور تاعك تقول وين تسكن. او ابيتو اي او سو سيتو تا ميزون، ولا ميزون تاعك هذه وين جايه اكزاكتومون. عطينا العنوان اي كيس كيليا دون طون كارتي. دونك نقول اسمي نعرف بنفسي، ونقول لا ميزون تاعي وين جايه، واش حداها، واش قرب مقابل لها، واش بعيد عليها، واش قريب ليها، ونقول تاني واش كاين في لو كارتي تاعي. aide-toi de la boîte à outils suivante. قالك عاون روحك بلا boîte à outils suivante. la boîte à outils فيها النون الاسم، le verbe الفعل، les indicateurs de lieu. les indicateurs de lieu اللي هما en face, près, loin, derrière, sous, sur. هادو ظرف المكان. ساين عيطوا لهم les indicateurs de lieu. donc les noms عندنا maison, quartier, boulangerie خباز، école, jardin, pharmacie, magasin المحلات. عندنا le verbe habiter يسكن، وعندنا être. les indicateurs اختارت لكم ثلاثة: en face, pas loin، en face مقابل، pas loin غير بعيد، près قريب كاين à côté تاني. دونك لي زانديكاتور دو ليو اللي بغيتو ديروهم نتوما ماشي مشكله. قلنا الا نبغوا نزيدو بصح يكون حاجه صحيحه. دروك نحبسوا الفيديو نحلوا الدوفوار ونشوفوا لا كوريكسيون مع ام يقين. الوغ نبداو في لي ريبونس. قال لك سليم ابيت، احمد زبانه 8 ماي 45 ولا ديدوش مراد. هنا قلنا j'habite اسكن le quartier ديدوش مراد. donc je choisis la C, la réponse C, ديدوش مراد. 2. Réponds par vrai ou faux. Salim est le cousin de Nadir. هنا شقال لنا هو سليم هو اللي راه يهضر. je suis le camarade de Nadir. صديقه ماشي كوزان تاعه. donc هنا faux. خطأ. سليم habite en face du jardin. يسكن مقابل الحديقة. نروح نشوف. ديدوش مراد j'habite. habite. Le quartier ديدوش مراد en face du jardin. En face du jardin. Donc هنا vrai. صحيحة. Dans ce quartier il y a aussi une pharmacie. قالك في هذا الحي كاين pharmacie. نروح نشوف. Dans mon quartier il y a aussi une école, des magasins, une salle de sport. Pharmacie ما قالوهاش وما تكرهاش. donc faux. خطأ. نروحوا la réponse 3. قالك relève du texte. قلنا relève هي استخرج un nom propre, un nom commun. nom propre قلنا هو اسم إنسان ولا بلد معين ولا اسم أثار معين ولا نهر معين، اسم مخصص ليه. كيما نهر النيل، لو نيل سي ان نون بروبر، ماهوش اسم أي نهر، هو اسم نهر النيل الذي بمصر. الجيري هو اسم الجزائر. أمينة هو اسم إنسانة اسمها أمينة. ودائما هاد لو نون بروبر قلنا يبدأ بالماجوسكول. عندنا سليم وعندنا ديدوش وعندنا مراد. دونك نختار باغ اكزومبل سليم. très bien. non commun اللي هو قلنا بالمينيسكول وهو اسم شيء ولا حيوان ولا انسان بصح فيه ديتيرمينون يبدا بالمينيسكول، ماهوش اسم انسان، اسم شيء ولا حيوان. très bien. دونك هنايا كي نقعدوا نشوفوا عندنا لو كارتيer، le jardin, du jardin, la poste, la mosquée, mon quartier, une école, des magasins, une salle. هادو كاع c'est des noms communs. donc أنا ندي le quartier. très bien. نروحو دروك réponse 4. réponse 4 قال complète par un adjectif possessif. les adjectifs possessifs تاع الملكية غادي تكتبوا لي تقولوا لي هذا مازال ما قريناهش ولا كاين اللي قراوه. الملكيه كي نكون انا نهضر نقول ما للاسم المؤنث، ما للاسم المذكر. je vais essayer de les écrire ici. عندي
ما. هذا جو كي يهدر يقول ما، بصح ما يكون موراها ان نو فيمينا مؤنث. ومن يقول ما يكون موراها اسم مذكر ان نو masculin. Par exemple, ma trousse, ma maison. Maison ou les trousses, c'est un nom féminin. Mon cartable, mon quartier. أنا اللي نهدر. بصح إلا كان tu هو اللي راه يهدر يقول تا ويقول ton. هذا تا للفيمينا يكون بعده اسم فيمينا، والتون يكون بعده اسم masculin. Ta robe, ta trousse, ta maison, ton cartable, ton quartier. D'accord? بصح إلا كان اللي راه يهدر هو il ولا elle، للفيمينا عنده ça وللماسكولين عنده son. دونك ça فيمينا يجي بعدها مؤنث، والصون يجي موراها ماسكولين. هادو تاع الملكية. صحيح؟ صح. نروحو للتمرين تاعنا ونشوفو واش كاين. هنا قالك سليم. سليم هو جو ولا تو ولا إل؟ هو إل. سليم هو إل. بويسك هو إل نقول في راسي كاين سا تاع الفيمينا و سون تاع الماسكولين. ان كارتي. هذا كارتي. Il est masculin ou le féminin? Le quartier masculin. Donc on نقول son. Ça y est, سليم عنده سا و son. بصح الاسم اللي غادي نكتبو عليه masculin. Donc ندي son. Salim aime son quartier. Maison est à côté de la poste. Maison تعمل تاع سليم. Donc ça, puisque maison مؤنث la maison, donc sa maison est à côté de la poste. Salim aime son quartier, sa maison est à côté de la poste. J'espère فهمتوا. إلا ما فهمتوش إن شاء الله الدرس غادي نعاودها في فيديو جديدة. 5. Écris les verbes entre parenthèses قلنا au présent. Au présent. البريزون هو الحاضر، وانتوما في البروجي 1 سيكونس 1 ولا 2 قريتو اتر وافوار. سما نكون حافظ اتر قراءة وكتابة، ونكون حافظ افوار قراءة وكتابة. نشوفو لا ريبونس 5. سليم être le camarade de Nadir. سليم حنا عندنا je suis, tu es, il est, elle est, nous sommes, vous êtes, il avec un son, elle avec un son. أنا سليم ماهوش ضمير، بصح سليم اسم، c'est un nom. singulier مفرد، masculin مذكر. دونك نقول في راسي سليم هو il. سليم هو il. il مع être شيكون il est. دونك سليم est. كي نلقى un nom في السوجي singulier masculin ولا féminin ندي est. في راسي نقول هو il. من بعد il avoir une belle maison. il نقلع avoir وندير il a. j'ai, tu as, il a, nous avons, vous avez, il ou elle avec elles ont. هنا عندي il a une belle maison. صح. نروحو la question 6. complète. le stade وعطاني لي. هنا من le c'est singulier مفرد. لي هو البلوريال. الاسم نكتبه كيما راه ونزيد له s du pluriel. Le stade, les stades. Un quartier. الآن في البلوريال تولي دي. نكتب quartier كيما راهي، ما نقص منها والو، بالعكس نزيد j'ajoute s du pluriel à la fin. Donc le stade, les stades, un quartier, des quartiers. دروك نروحو نشوفو تصحيح la production. La production écrite قالك présente ta maison. D'accord? Donc اختاريت لكم اسم تاع ولدي. d'accord؟ واختاريت لكم اي كارتي ونروحو نشوفو فيه. je suis جواد. كيما هذا قال je suis سليم. d'accord؟ عرفت بنفسي درت لو فيرب être. je suis جواد.
point. هاي la première phrase الجملة الأولى. j'habite le verbe habiter عقلوا عليه نكتبوه habite. راني عارفة بلي ما قريتوش les verbes du premier groupe هادو الأفعال مازال ما قريتوهمش بصح معليش نعقل عليه. j'habite dans le quartier خميستي rue numéro 11 عطيت العنوان الحي خميستي طريق 11 رقم 11 صاي. دروك غادي نستعمل لي زانديكاتور دو ليو ظرف المكان. pas loin de la boulangerie ماشي بعيد على المخبزة. en face de l'école مقابل المدرسة صاي. pas loin de la boulangerie en face de l'école. تقدروا ديروا près de la boulangerie à côté de l'école. تقدروا ديروا près de la boulangerie à côté ou là en face de l'école. كيما تبغوا les indicateurs de lieu كيما تبغوا صح. dans mon quartier دروك غادي نقول شكاين في le quartier تاعي. dans mon quartier il y a aussi يوجد أيضا une pharmacie, un grand jardin صيدلية وحديقة كبيرة et des magasins ومحلات. باش كملتها notre quartier est grand et propre. الحي تاعنا كبير ونظيف نظيف. نعاود نقراها. دونك قلت العنوان où se situe mon quartier زعما الحي تاعي وين يتواجد نيشان وعطيت شكاين في الكارتي تاعي. نعاود نقراها لكم. je suis جواد j'habite dans le quartier خميستي rue numéro 11 pas loin de la boulangerie en face de l'école. dans mon quartier il y a aussi une pharmacie, un grand jardin et des magasins. notre quartier est grand et propre. تنجموا تقولوا il y a aussi par exemple la poste ماشي une pharmacie. تنجم تقول une école. تنجم تقول la mosquée. تنجم كيما تبغي تقول. d'accord. voilà une pharmacie, jardin, un grand jardin, magasin. très bien. Inch'Allah, تكونوا فهمتوا هاد la production. Donc, on est arrivé à la fin de la vidéo. Si vous avez aimé ma vidéo, likez, partagez et abonnez. وصلنا لنهاية الفيديو. إلا عجبكم الفيديو ماذا بكم لايكي بارتاجي اي ابوني. الله يعطيكم الصحة ونقول لكم كيما راكم تدعوا لي راني ندعي لكم عن ظهر قلب ولكم بالمثل. اللهم ارفع علينا البلاء اللهم صل وسلم على سيدنا محمد. نخليكم في رعاية الله. à bientôt. au revoir.